بسم اللہ، الحمدللہ، والصلاة والسلام علی رسول اللہ وعلی آلہ وصحبہ وبارک وسلم وبعد۔ ما شما سیرت رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم ہور گوش دارگ ءَ اشکنگائیں۔ اے عظیمیں سیرت، مبارکیں سیرت رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم زندگی ایں۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ما شما زانت، مسیتی بست، مسیت کرا وتی لوگی ہم بستن صلی اللہ علیہ وسلم۔ لوگی یک کوٹی اے۔ بیب عائشہ کوٹی بست، بیب سودہ کوٹی بست، یک لوگے دیوال یک، یہ نیمگا رسول اللہ کوٹی ایں لوگ ایں، یکیں لوگ ایں، آ نیمگا مسیت ایں۔ درمیان لوگا و مسیتا تاکے ہستیں۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہر بہ تاکا پچ کن، مسیت مردمان گندی چاری۔ فرسول اللہ ہم وہدی لوگ بندگ بی، برابر بی، رسول اللہ صلی اللہ علیہ وسلم لڈے چہ ابو ایوب الانصاری لوگا آتک وت لوگا۔ صحابیان کوشش کو ہر کس یک چیزی وت اندازے ما چیے بکنیں، رسول اللہ صلی اللہ علیہ وسلم خدمت بکنیں۔ لہتے ورگے آرت، لہتے دگہ چیزے آرت، لہتے ہر کس وت کوشش ءَ وت اندازہ لوٹہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم خدمت بکنہ۔ لیکن عجیبیں خدمت، بچارے یہ جنینے رسول اللہ صلی اللہ علیہ وسلم بنی نجار ہمدا ہمساہگیں رسول اللہ، نام نی ام سلیم۔ ام سلیم یہ صحابی ہے، رسول اللہ صلی اللہ علیہ وسلم سیاد بی، یعنی بنی نجار رسول اللہ سیاد ہے۔ و چوکی گونی کسانے نام نی انس، انس بن مالک۔ انس بن مالک ام سلیم چوکہ۔ فعمری 9 سال، گیشتر گوشن 10 سال، یعنی 9 سال، 10 سال تی۔ وانگی ہن زانت۔ آرتی دستی گپت آتک رسول اللہ صلی اللہ علیہ وسلم کرا سلام دا، گوشت، یا رسول اللہ، هذا ابنی انیس، یعنی یکی کسان کنه، عرب گوشن انیس، انس نامی انیس، هذا ابنی انیس، من یہ من چوکے انیس، عقل مندین چوکے، پہمندین چوکے، لکگ وانگ ہن زان۔ گوشت، یا رسول اللہ، بزیری وت نوکری کن۔ بزیری وت لوگی بکن۔ ترا کارے بی، ترا چیزے بی، راہ دے ادا، راہ دے اودا۔ وت نوکری کن، وت خادمی کن، وت لوگی کن۔ تی کمک کن، تی راہ دے جاگاہے تی نپرے۔ فرسول اللہ صلی اللہ علیہ وسلم قبولی کو، گوشتی بلی۔ گوشتی، یا رسول اللہ، یک دعائی بلوٹ آئی واسطہ۔ فرسول اللہ صلی اللہ علیہ وسلم گوشت، اللهم بارک له في ماله وولده وأطل عمره وأدخله الجنة۔ یا اللہ، آئی چوکاں برکہ بدے، آئی مالا برکہ بدے، آئی عمرہ دراج بکن، یا اللہ جنتی داخل کن۔ ہنچو خوشحال بی ام سلیم۔ ام سلیم یہ مبارکیں جنینے بیتہ، عظیمیں جنینے بیتہ اسلام۔ بے انداز دوستی رسول اللہ صلی اللہ علیہ وسلم، بے انداز دوستی بیتہ۔ اشی اولی مرد انس بن مالک بیتہ، مالک، مالک مسلمان نبی، کافری سرا مو۔ دومی مرد ابو طلحہ، یہ مزنیں صحابی۔ ابو طلحہ اگہ مسلمان نیا، آت لوٹی سانگ کن، ام سلیمہ گوشتی، من لوٹوں ترا سانگ کنوں۔ گوشتی، انہ تو مسلمان نیا، اگہ ما مسلمان ہنی، ہلاس، ما گو رسول اللہ ہمراہ۔ تو لوٹے ہر منا سانگ کنہ، من دگہ مہر جہاز نہ لوٹوں، تو بگو اشہد ان لا الہ الا اللہ و اشہد ان محمد رسول اللہ، اشی من جہاز، من صداقے۔ گوشتی، منا قبول لے۔ فآرتی رسول اللہ صلی اللہ علیہ وسلم کرا ابو طلحہ، فرسول اللہ کرا اسلام آرت، ایمان آرت، ہمیں صداق، ہمیں ایمان، ہمیں اسلام آئی ام سلیم مہر جہازہ۔ شرترین، عظیم ترین مہر جہاز دنیا توکا ہمیں جہاز بیتہ۔ فابو انس بن مالک و رسول اللہ صلی اللہ علیہ وسلم کشا بی 10 سال چہ رسول اللہ مدینہ یا انس بن مالک رسول اللہ صلی اللہ علیہ وسلم خدمتی کو۔ و ہمیشہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم لیب داشتہ برے، گوشتگی یا ابا الاذنین، ہاں، دو گوش والا رسول اللہ توار جتہ۔ یک برے گوشی انس بن مالک ءَ دیر کو، مات ام سلیم آتک، گوشتی، انس تو دیر کتہ، مرچی لوگا دی بے وہد آتکہ۔ گوشتی رسول اللہ من راہ دا کارے۔ گوشی چی کارے؟ گوشی من نگوشوں۔ گوشتی شر کنے، رسول اللہ ہر کارے ترا راہ دا ہچ کسا مگوش۔ فرسول اللہ، انس بن مالک گوشی من 10 سال رسول اللہ صلی اللہ علیہ وسلم خدمت کو۔ ہچبر منی نگو یہ کار من کتہ، تو پرچی یہ کار کتہ؟ ہر بہ کاری من نکتہ، پرچی من نگوشتہ تو پرچی یہ کار نکتہ؟ و یک بری من نہ منی ہکل دا، نہ من سری زہر گپت، نہ من دگہ ہنچیں ہبری کو۔ 10 سال خدمت نوکری کتہ۔ گوشی ہمیشہ ما آئی دست داشتہ، رسول اللہ صلی اللہ علیہ وسلم دست داشتہ، چہ آئی دستا یعنی نرمترین، شرترین، وشترین دست نبیتہ۔ و ہرچو ما آئی دست داشتہ، رندا وت دست من بوچتہ پورا، من وت دست چہ عطر گونی، عطر توک گونی بی بی، ہمیں من دست عطر توکا کتہ رندا کشتہ۔ ہمیں دعا، مبارکیں دعا رسول اللہ صلی اللہ علیہ وسلم انس بن مالک واسطے گوا۔ گوشی انس بن مالک اللہ سبحانہ و تعالی عمری ہنچو دراج کو، آخری صحابی وفات بی بصرہ۔ 100 سالہ تقریباً عمری اندا، 100 سال کم و گیش کم بی، ہمینچو عمری بی۔ و اللہ سبحانہ و تعالی آئی چوکا ہنچو برکت دا، چوکی بے انداز باز بیتن، بے انداز پرچ بیتن، چوک نماسگ۔ انس بن مالک گوشی، من وت دستان وت 100 نفر من وت چوک نماسگاں من دفن کتہ۔ و ہنچو اللہ سبحانہ و تعالی آئی مال برکت دا، باغے بیتہ بصرہ، یہ باغا درہچاں سال یک رند کارشی، درہچاں سال دو رند آتکہ۔ ریحانی کشتہ، گوش من ریحانی کشتہ، ہمیشہ ریحان کرا رو، ہنچین بوئی دا، مسک بو دا۔ چہ مسک بوا دا، یعنی ہمیں مسک بوا شرتر ہمیں ریحان بو۔ سبحان اللہ، یہ درو اثر رسول اللہ صلی اللہ علیہ وسلم دعا۔ فانس بن مالک، ام سلیم، انس بن مالک ماتہ، ہمیں بے انداز ہم محبتی ہستہ۔ انس بن مالک آخر عمرہ وفات یا ہمیں وہدی وفات بی، یعنی 90 سالہ رند رسول اللہ صلی اللہ علیہ وسلم انس بن مالک وفات بی۔ وت شاگردی ثابت البنانی گوشتی، ہر بہ من مرتوں، لہتی مید ہستہ، گوشتی، یہ مید ہم من کفنا بکن۔ گوشتی، یہ مید چیہ انس؟ گوشتی، یہ مید رسول اللہ صلی اللہ علیہ وسلم میدہ۔ فرسول اللہ صلی اللہ علیہ وسلم صحابہ مدینہ یا کوشش کو، ہر کس یک وت طریقہ یا وت خاصیں طریقہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم خدمت بکنہ۔ ہر یک یک طریقہ یا یک دابے کوشش کو، من چیزے من دستا بی، من رسول اللہ صلی اللہ علیہ وسلم شپا پاد کئیت، رسول اللہ چہ وابا صبح نمازا پاد کئے گندی، صحابیان زہم گونے اوشتاتگا باب دپا۔ فصحبا پاد کئے لوٹی مسیتا روتے، گندی لہتے صحابیان اوشتاتا زہم گون نماز پیسر اوشتاتگا۔ دیتی سعد بن ابی وقاص، سعد بن ابی وقاص زہم گون اوشتاتا۔ بری دگہ صحابی گندی زہم گونی اوشتاتا باب دپا، ہمے وہدی رسول اللہ صلی اللہ علیہ وسلم لوٹی پاد کئے رو مسیتا۔ چہ آیت اللہ سبحانہ و تعالی نازل کو، واللہ یعصمک من الناس۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم صحابہ گوا گوشتی، یکے موشتی شپا داں گیٹ مگری من باب دپا۔ شپا موشتے داں گیٹ مگری من باب دپا۔ اللہ سبحانہ و تعالی وت منی حفاظت کتا۔ ہمی آیت نازل بیتا، واللہ یعصمک من الناس۔ فصحابہ ہر کس چہ رسول اللہ امرا اجازہ نبیتا بوشتا، گیٹ بگرا رسول اللہ صلی اللہ علیہ وسلم باب دپا بوشتا۔ و ہنچو یکے لہتے ورگے بیتا وشیں، شریں ورگے بیتا، ہنچو فکر کتگ یہ ورگ ما وشیں ورگ کتا، بیا کمو برے رسینے رسول اللہ لوگا۔ چہ ہمے ورگاں، وشیں ورگاں رسول اللہ دوست بیتا، یکے مئے شمئے بلوچی ما گوشیں چنگال۔ چنگال عربی نماز زبان حیسے۔ بس ما شما چنگال آرت مان کنیں، آ شیلانچ مان کنیں۔ ہمے نائے ہنچو برابر چتو ما شما شیلانچ اڈ کنیں، بس آ میچی مئے شیلانچ، میچی جاگہ شیلانچی مان کنیں۔ اقتی مان کنن۔ گوشی یک رسول اللہ صلی اللہ علیہ وسلم یک روچے ظہرا روچگا، گوشی من روچگ تو آتک، بی بی عائشہ لوگا گوشتی، بی بی عائشہ اگوا گوشتی، یا رسول اللہ، بارے کمو مئے ہمساہگان ورگی راہ داتا۔ گوشتی چی؟ گوشتی حیس، حیس یعنی شلانچ۔ فگوشتی حیس یعنی گوشتی ہمے چانگال۔ گوشتی منی پیش بدار، من روچگ و مرچی من نیت روچگ بیتگو، یعنی ظہر نماز ہنی۔ فرسول اللہ صلی اللہ علیہ وسلم دیتی وارتی، وت روچگی وا۔ اشی معنی ہر بہ یکی نفلین روچگ بی، آئی واسطہ جائز انت، تونی ہر بہ دلی کشے من ورگ برو، وت روچگا بوا۔ ہر بہ انہ لوٹی وت روچا پورا بکن، وت روچگا پورا بکن، چہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم گوشی، المتطوع امیر نفسه، ان شاء صام و ان شاء افطر۔ یعنی ہر کس روچگ نفلین بکن، مستر وت، ہر بہ تونی روچگا پورا بکن، روچگا پورا بکن، ہر بہ تونی لوٹی مثل دلی کشے من ورگ برو، یا کیا دعوت دا، یا لوٹی من مثل یہ روچ مدارو، آئی واسطہ جائز ہے یہ روچا بوارتے۔ فہنچو رسول اللہ صلی اللہ علیہ وسلم مدینہ یا ما شما زانت مدینہ توکا جز عربا لہتے یہود ہستے۔ یہ یہود دیر پیسر پیغمبر ہجرت کنگا، پیسر پیغمبر بیایتیں مدینہ یا، یعنی چند سالا پیسر آتکگن یہ مدینہ نشتگن، ہمیں بازار نشتگن۔ ایشان مقصد چیه؟ مقصد ہمشے آیان کتابا، آیان توراتا، انجیلا لکھتا، آخر زمان پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم ہر بہ کیتے ہجرت کیتے، ہجرت کا عربان ملکا یک ملکے، یہ ملک دروہ مچے و درمیان دوئیں مچا، یعنی درمیان یہ ملکا بازارا سیاہ ڈوکے۔ فیشی نشان آخر زمان پیغمبر ملک ہمشی ہیں۔ فیہودا ہمیں مدینہ یا حجازا شوہاز کتا، ہر جاگاہا ہنچیں ملکے بی بی، ہنچیں نقشہ بی بی آتکگا ہمدا نشتگا۔ مدینہ یا یثرب آتکگا نشتگا، گوشتگے برابر ہمیں نشان مئے کتاب لکھتا۔ خیبر آتکگا نشتگا ہمیں ہبرا، تیمہ آتکگا نشتگا ہمیں ہبرا، یہ عربان ملک حجاز مچی ہے۔ پدا درمیان مچا یہ بازار دوئیں طرفا سیاہیں ڈوکے۔ خیبرا نشتگا ہمیں نیتا، یہ مدینہ آتکگا نشتگا ہمیں نیتا، تیمہ آتکگا نشتگا ہمیں نیتا، کدی ہمیں پیغمبر در بیایتے، ما ایمان کارے، تابعدار بیں یہ پیغمبرا، و رندا ذریعہ پیغمبرا ما، یعنی دنیا توکا دراہیاں حکومت مئے دست بی۔ ہمیں نیت آتک رستگا، لیکن یہ یہود ہمیں نیت آتکگا و ہنچو آتک رسول اللہ ہجرت کو چہ مکہ آتک مدینہ یا، ہنچو زانتے اللہ قرآن گوشی، ہنچو رسول اللہ زان چو یکی و چوکا بزان۔ و چوکا چطور شری سرا مردم و چوکا شری سر زان، گوشی ہنچو رسول اللہ صلی اللہ علیہ وسلم شری سر زانتے مئے آخر زمان پیغمبرے۔ آخری زمان رسول ہمشی ہیں۔ و ہنچو اللہ سبحانہ و تعالی گوشگیں، یہ یہود نشتگا انتظار کنن رسول اللہ صلی اللہ علیہ وسلم، ہمہ وہدی رسول اللہ آتک، زانت ہمیں رسول اللہ ہیں، آخری پیغمبر ہیں، قرآنی گونے، ولما جاءهم كتاب من عند الله مصدق لما معهم وكانوا من قبل يستفتحون على الذين كفروا فلما جاءهم ما عرفوا كفروا به فلعنة الله على الكافرين۔ یہ شما انچو سال، 40، 50 سال گیش شما انتظار کنے یہ پیغمبرا، ہمدا ملک، وت ملک کنے، بنندے، انتظار کنے، رندا پیغمبر بیایتیں برسی، قرآنی گونے، دراہیں علامت، دلالت واضح ہیں، یہ پیغمبرے، یہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نبی ہیں۔ رندا شما کفر بکنے، شما ایمان میارے، شما ہمیشہ ہم گو عربا گوشے، ہر ہبری بی شما صبر کنے، وكانوا من قبل يستفتحون على الذين كفروا۔ پیسرا ہمیشہ ہر کارے کپتہ گو عربانے گوشتہ، صبر کنے پیغمبر پیداگے، صبر کنے پیغمبر پیداگے۔ پیسرا شما ہمیشہ شما ہبر ہمشی بیتہ۔ شما دگہ ہبر نکتہ، الا شما ہمیں متوشے ما انتظاریں پیغمبرا۔ ہمیں وہدی پیغمبرا شما پرچے کافر بیتے؟ پرچے ایمان نیارتے؟ پرچے مسلمان نبیتے؟ پرچے یہ پیغمبر تابدار نبیتے؟ پرچے پیغمبر انگار کو؟ پرچے شما پیغمبر راہ انگار کو؟ پرچے شما کوشش کو دشمنی کنے گو یہ پیغمبرا؟ شما پرچہ کوشش کو یہ پیغمبرا صلی اللہ علیہ وسلم بکشے؟ شما پرچہ کوشش کو یہ پیغمبرا سحر بکنے؟ شما پرچہ شما کوشش کو یہ پیغمبرا، ہاں، ہر مشکلی شما دستا بی، مردمان، دگ مردمان آئی دشمنی بکنے؟ شما پرچہ چو کو؟ ہمے سببا آیان حسد، حقد ہست دل توکا، گوشتے، آیان گوشتے بلکہ یہ مانندے یہ ملکا پیغمبر چہ مار بی، لکن ما چہ مارا نہ، چہ عربانے، مارا ہچبر ما ایشان سرا ایمان نیاری۔ ما شرتریں مردم ما ایں، ما بنی اسرائیل شرتریں، ما ہچبر دگہ مردمان تابدار نبے، ہر کس بی بی ما ای تابدار نبے۔ ہمے سببا والعیاذ باللہ کفر کو، ایمان نیارت۔ واللہ تعالی اعلم۔ و انشاءاللہ دیمی بقیت قصہ دومی حلقہ کوشے۔ وصلی اللہ علی محمد وعلی آلہ وصحبہ وبارک وسلم۔